تے رات نا ٹائم ہے، صحت وی خراب ہے۔ تے باقی اساں تکنے سو بندوبست، بندوبست جیہڑا اساں کیتا ہوا جی، او سردی والا کیتا ہوا ہے۔ روز روز شادیاں ہوسن ماڑے مسیرے نیاں۔ ساڑے مسیرے نیاں؟ ہاں۔ میں سمجھا تساں نی شادی آئی گئی ہے۔ اے تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی، اور کوٹھی نے اپر تساں تکو جی جیہڑی لائٹنگ ہوئی نا، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہوئی ہے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں اک نئی ویڈیو کے نال۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او موجود ہاں اپنے گرائیں نی گلی وچ۔ باقی اس ویلے اگر تساں موسم تکو جی، موسم جیہڑا ہے جی، او رات والا ہویا، ادھر تساں کی نظر اچھنا ہوسی، ادھر تے نہیرا ہی نہیرا ہے۔ پر ادھر تساں تکو تے پتہ چلنا ہے کہ لو ہی لو ہے۔ اے ماشاءاللہ تساں تکو جی کوٹھی، کوٹھی میں صحیح چمکی رہی ہے رات نے ویو چ۔ تے باقی او پار تساں تکو ہے جی، ہے جی سارا گراں، سارا پیارا گراں۔ تے رات نا ٹائم ہے، صحت وی خراب ہے۔ تے باقی اساں تکنے سو بندوبست، بندوبست جیہڑا اساں کیتا ہوا جی، او سردی والا کیتا ہوا ہے۔ اے جنے اساں کی جین نہیں دینے جی، سخت بخار چڑھیا تے بخار چ وی اساں کی آرام نہیں کرن دینے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، صحت ٹھیک ہے؟ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ تساں گل بھائی ہے، جنے آرام نہیں کرن دینے۔ او جنا نہ سمجھے اپنے آپ کی، اپنے آپ کی۔ روز روز شادیاں ہونیاں، روز روز شادیاں ہوسن ماڑے مسیرے نیاں۔ ساڑے مسیرے نیاں؟ ہاں۔ میں سمجھا تساں نی شادی آئی گئی ہے۔ ماڑی شادی وی ایسی، لیکن او سرپرائز ہے، او جلدی ایسی ہے، بانی نہیں ہے کسے کی۔ تے کیمرے وچ وی بھینو بھراؤ تساں کی کسے کی نہ بھایا جی ماڑی شادی اچھنی پئی۔ تے ماڑے مسیرے نی شادی ہے۔ ٹھیک ہے۔ تے اج مانیاں سی، میں راشد صاحب نہ ہووے تے مزہ نہیں ہونا، مزہ۔ نہیں، ماڑے بغیر نہیں ہونا۔ تساں بغیر نہیں ہونا۔ بچے تھلے دئی جاسن جنے۔ پھر پرچہ کڈانا پیا۔ اچھا، انہاں میں بیا سی جی، ماڑی صحت خراب ہے۔ انہاں آخیا ہن تساں فکس ماڑے نال کری اوڑیا۔ ہن اساں کی جانا ہی جانا پیسی ہے۔ تے پھر اساں وی نہ کون کیتی، میں چلو گولیاں دو ترے کھائی کنے آں۔ ڈریسنگ کی ہے جی، ماڑا درزیا گڑبڑ کری اوڑی ہے۔ ماڑا جیہڑا میچنگ سوٹ سا نا، ٹھیک ہے۔ او درزی گیا ٹھیک ہے، الیکشن ووٹاں پانے تے ماڑا سوٹ انہاں کول رہیا۔ اچھا، او پار چلے گئے۔ او پار چل گیا تے صحیح راہ چھوڑی گئے۔ میں راہ، میں پھر اک کوٹ انگلینڈوں آیا سا، اے لائی کنا، اپر چادر رکھی کنا، بوٹ کالے لائی کنا، تے ڈریسنگ جیہڑی اک برات آلی میچنگ ہوسی ہے۔ دانی بھائی کی میکی اک شکایت ہے جی، انہاں نے تحفے وغیرہ آئے، انہاں آخیا سی تساں گھر ماڑے اچھو ہے، تحفہ تساں کی دیساں آ۔ آیو۔ تے انہاں میکی آخیا سی میں تساں سدساں آ، تے او سدیا کوئی نہیں۔ اساں گل کیتی سی صدرے نی۔ راجہ نبیل صاحب ہے ساڑے بھرا۔ ہاں ہاں۔ او آپوں آئے سے، میں کون سے سدے، لیکن انہاں تحفے انہاں لبھے۔ تساں آخیا سی میں فون کرساں جسا او ہویا۔ نہ، سسٹم۔ نہ، نہ۔ او سسٹم ہویا۔ ہاں ہاں۔ او اچانک آئی گیا سسٹم۔ راجہ نبیل اور میں بایا سا، اس طرح تساں وی اچھا، تساں کی بلاساں۔ لیکن اچانک ہوئی گیا، پھر میکی پھر تساں کی ہوش ہی نہیں رہی ہے۔ ہاں، کیا کریے؟ کس طرح رہیا پھر؟ تے باقی کیا کریے؟ ہن میں نا لکھنے آں۔ اے نا اتھا راتی کم لیٹ ہویا، تساں وی لوئی لوئی جلیا۔ لوئی لوئی جلساں دا کیا کوئی پاسا جلساں دا کم بس نا۔ باقی ہن دانی بھائی بیٹھے جی رکشے، اساں وی بنے رکشے، اے جو سامان جیہڑا ہے جی، اے سٹنے آں رکشے نے اندر، کیونکہ راتی نا کوئی پتہ نہیں ہے کہ موسم کیسا ہو جائے۔ باقی اپنی صحت ظاہر ہے خراب ہے، تساں پتہ ہے سردی جیہڑی ہے نا جی، او لگنی ہے، گولیاں شولیاں کھائی اساں، چلو کہ تھوڑا جہا فرق ہے، تو باقی ہن اگے نظام تکو ہے کیسا ہونا۔ جی ماڑے دوستو، فائنلی اس طرح اساں پہنچی ہے جی شادی والے گھر۔ اے تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی، اور کوٹھی نے اپر تساں تکو جی جیہڑی لائٹنگ ہوئی ہے، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہوئی ہے۔ او اپر تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے، اتھا لکھیا جی شادی مبارک۔ اے جی شادی ہوئی رہی جی، اے ڈڈیال ہوئی ہے۔